میرے دوست ہن، پیارے پیارے دوست ہن۔ اڄ اساں پیزا کھاوݨ آئے ٻیٹھے ہیں۔ اے سارے سئیں پیزا کھاوݨ آئے ٻیٹھے ہیں۔ اے پیزے والی دکان ہے۔ تے اے بھائی جان ساکوں انوائٹ کیتے اڄ۔ اے تھئے پاس پیپریں چوں سئیں۔ تے ساکوں ولا انوائٹ کیتے تے پیزا کھاوݨ آئے ٻیٹھے۔ تے آئے اساں وݙی گݙی تے ودے ہیں۔ اے گݙی ݙیکھ گھنو، اے پئی گݙی ہے سئیں۔ اے ہی دوست بھرا دی ہے۔ اے ٻیٹھے بلوچ تھیندے سئیں۔ اے بلوچ۔ اے بھائی جان دی گݙی ہے ویسے۔ اے پیزا کھاوݨ آئے ٻیٹھے ہیں۔ اے سئیں سارا پیزا آ ڳئے، تیار تھی ڳئے۔ شکر ہے سئیں۔ اے بلوچ ہے سارا سئیں، وݙا بندہ ہے سارا، بزرگ بندہ ہے۔ اے حنظلہ بھائی ہے، آصف بھائی ہے، اے آصف بلوچ گشکوری صاحب ہن۔ تے ایݙو اے شاہد بھائی ہن، نال والے عینک والے، ݙیکھ گھنو غور کر تے، متاں نہیں کتے نظر آون۔ پر او نعمان بھائی ٻیٹھن، ملک نعمان۔ اے پیزے کوں لڳدے پئن سئیں، شروع تھیندے پئن۔ پیزا تیار تھی کے آ ڳئے۔ اچھا برو، بوتل نال ہے؟ بوتل ہی نال ہے؟ ہاں، تے بھیا ویڈیو کلݨ شروع تھی ڳئی۔ ادھا گھنٹہ تھی ڳیا۔